آغاز یک هفته دیگر رو با شما بینندگان عزیز شد. باش میگویم امروز 20 میلیون و ساعت به وقت پراگ هفته است. حالا فرصت است که من برایتان اخبار تاجیکستان و جهان رو معرفی میکنم برای آنکه روزتون رو با رادیو آزادی آغاز میکنید. البته می نداریم و حالا با اجازه شما رو میرم به خبرها. وزارت تندرستی تاجیکستان اعلام کرد که در یک شبانه روز گذشته 58 گرفتاری نوی کووید 19 را ثبت نام کرده است و تا روز 21 ایون تعداد عمومی بیماران به 5457 نفر رسید. وزارت با نشر یک بیانیه رسمی در وبسایتش خبر داد که تاکنون در کشور 3995 نفر شفا یافتند و از این بیماری 52 نفر فوتیدند. به قول وزارت در یک شبانه روز گذشته 61 بیمار که زیر نظارت طبیبان قرار داشتند به خانه‌هایشان رخصت شدند. عین زمان گروهی از متخصصان بین‌المللی به طبیبان تاجیک در تشخیص سری وقتی و درست بیماران و راه‌های مبارزه با بیماری و معالجه مبتلایان کمک میکنند. این 4 نفر متخصصان از آلمان و بریتانیا از سازمان جهانی بهداشت هستند و روز 13 ایون به تاجیکستان آمدند. وزارت کار خارجه تاجیکستان اعلام کرد که 50 جسد مهاجرین تاجیک را از روسیه آورده به پیوندانشان دادند. دفتر مطبوعاتی وزارت روز 21 ایون خبر داد که ماشین مخصوص با جسد شهروندان تاجیکستان که در قلمرو روسیه جان باختند روز 20 ایون به دوشنبه رسید. ماشین یخداندار روز 16 ایون به سمت تاجیکستان حرکت کرده بود. وزارت گفته است انتقال جسدها با کمک یک تاجیک سخاوت پیشه و مساعدت مقامات روسیه و قزاقستان و قرقیزستان امکان پذیر شده است. با خروج بیماری کووید 19 اکثریت کشورهای جهان از جمله تاجیکستان و روسیه راههای زمینی و هوایی رو بستند. در زمان پاندمی دهها شهروند تاجیکستان در روسیه به سبب‌های گوناگون جان باختند و انتقال جسد آنها امکان ناپذیر شد. عین زمان مهاجران تاجیک ویدیوهای زیادی را هم در شبکه‌های اجتماعی نشر کرده و نقل میکنند که فلانی از تاجیکستان فوتید و از بس که راهها بسته است او را در آرامگاه در روسیه دفن کردند. و بینندگان عزیز یادآور میشوم که تا امروز معلوم نیست که مرزها بین کشورها کی باز می شود و همین گونه کی پروازهای منتظم بین کشورها برقرار می گردد. در همین حال 35 شهروند درمانده تاجیکستان را در مرز قزاقستان و ازبکستان با 14 اتوبوس به وطن آوردند. سفارت آمریکا در تاجیکستان روز 20 ایون گفت برای بازگرداندن شهروندان آژانس ایالات متحده عاید به رشد بین‌المللی یا خود یوساید و سازمان جهانی مهاجرت مساعدت کردند. این گروه مهاجران 3 ایون در گذرگاه مرزی جمع آمده بودند. به اطلاع سازمان جهانی مهاجرت اکثر شهروندان بندمانده مهاجران کوری هستند. این چنین با اطلاع مقامات مسئول سازمان جهانی مهاجرت در تاجیکستان تخمینا 100 نفر آنها دانشجویان تاجیک دانشگاه قزاقستان میباشند که با انجام سال تحصیل باید به وطن برگردند. کریستینا ترانکا رهبر دفتر نمایندگی سازمان جهانی مهاجرت در تاجیکستان به رادیو آزادی خبر داد که روز 19 ایون حکومت ازبکستان به انتقال مهاجران درمانده تاجیک در مرز اجازه داده است. و باید گفت که بینندگان عزیز طبق اطلاع صحیفه گوس اسلوگی و خدمات دولتی روسیه از تاجیکستان به روسیه 5 پرواز چارتری در نظر گرفته شده است. این پروازها برای بیرون آوردن شهروندان روسیه از تاجیکستان تشکیل شده است. به همین ترتیب نصف روزی امروز باید هواپیما از دوشنبه به نوسیبیرسک و یکاترینبورگ پرواز کند. پرواز از دوشنبه به سمت مسکو روز 25 ایون در نقشه گرفته شده است. انتظار می رود از پایتخت تاجیکستان به قزان مسافران روز 26 ایون رسانده شوند. یک پرواز دیگر از دوشنبه به نوسیبیرسک 30 ایون و باز از دوشنبه به مسکو 1 ایول در نظر گرفته شده است. به این هواپیماهای چارتری تنها شهروندان روسیه که خود را قبلا در سامانه گوس اسلوگی به قید گرفتند راه داده می شوند. یادآور می‌گردم که 25 ایون با پروازهای غیر نقشه‌ای با نوبت آوردن شهروندان تاجیکستان به وطن شروع می شود. در مد اول با این پروازها آنهای آورده می شوند که برگشتنشان به وطن ناگزیر است. وزارت کار خارجه هم در اطلاعیه گفت در سفارت و کنسولگری‌های تاجیکستان در روسیه کمیسی‌های مخصوص تأسیس داده شده. وظیفه آنها ترتیب دادن رویخط شهروندانی می باشد که باید به وطن برگردانیده شوند. مقامات
шумораи парвозҳои чартерӣ ва нархи билетҳоро нашр накарданд. масъулини сафорати тоҷикистон дар русия гуфтанд теъдоди парвозҳо баъд аз тасдиқи ҷониби русия эълон хоҳад шуд. ба гуфтаи имомдин сатторӣ, парвозҳои чартерӣ то замони шурӯъ шудани парвозҳои доимии ҳавопаймоҳо миёни тоҷикистон ва русия идома мекунанд. нархи билетҳо ҳанӯз дақиқ нашудааст ва мақомоти тоҷик мегӯянд, агар ҳавопаймоҳо аз як тараф холӣ равад, мумкин аст қимати билетҳо гаронтар шавад. мақомот гуфтанд, ҳоло маълум нест ки ҳавопаймоҳои тоҷик эйр ва сомон эйр аз душанбе ба русия холӣ мераванд ё мусофир мебаранд. имомдин сатторӣ гуфт, онҳо изҳори омодагӣ карданд ки дар сурати ризояти русия метавонанд шаҳрвандони ин кишварро аз тоҷикистон ба ватанашон интиқол бидиҳанд. русия ба ин дархост то ҳол вокуниш накардааст. бинандагони азиз, бори дигар хотиррасон мекунам ки то ҳанӯз расман иҷоза нашудааст барои фурӯхтани билетҳо ва шумо низ то ҳанӯз вақте ки расман ё сафорат ё вазорати корҳои хориҷӣ дар ин бора эълон нашр накарданд, аз харидани билетҳо худдорӣ кунед, чунки сафорат мегӯяд дар ин сурат метавонед ба доми қалобҳо биафтед. муовини нави раиси бонки миллии тоҷикистон маълум шуд. раиси ҷумҳурии тоҷикистон 20 июн бо судури фармоне гуфт, моҳбону накатзода ва ҳоким холиқзода муовинони нави раиси бонки миллӣ таъин шаванд. фармон барои тасдиқ ба маҷлиси намояндагони тоҷикистон пешниҳод шудааст. чанд рӯзи пеш Лола Салимова аз мансаби муовини раиси бонки миллӣ барканор гардид ва ҷояш холӣ шуд. мақомот гуфтанд, муҳлати ваколати ӯ ба поён расид. ҳамзамон бо ӯ муҳлати ваколати Ҷамолиддин Нуралиев, домоди президент ва шавҳари Озода Раҳмон, раиси дастгоҳи иҷроии президент низ ба ҳайси муовини аввал ба итмом расид, вале ӯ дубора дар мақоми худ таъин гардид. муовинони раиси бонки миллиро барои 5 сол таъин мекунанд. моҳбону накатзода пештар ба ҳайси мудири пажӯҳишгоҳи илмӣ тадқиқотии бонки миллӣ кор мекард. ҳоким холиқзода дар интихоботи моҳи марти имсол вориди парлумон шуда, раёсати кумитаи иқтисод ва молияро бардошт дошт. рӯзи шанбе дар палатаи ҳисоб низ тағйироти кадри сурат гирифт. зафар азимӣ аз мақоми муовини раис, файзалӣ аҳмадзода, собир салимзода ва рамеш давроншоҳиён аз мансаби сараудиторони палатаи ҳисоб сабукдӯш шуданд. бо фармони дигар, файзалӣ аҳмадзода муовини раис, зафар раҳмонзода, холназар файзуллозода ва аслиддин ҳасанзода сараудиторони нави палатаи ҳисоб таъин гардиданд. хабари дигари мо низ марбут ба бонк аст. бонки миллии тоҷикистон баъд аз ёфтани чанд камбуд дар кори бонки алиф, ин муассисаро 5 миллион сомонӣ ҷарима бастааст. фаъол набудани шӯрои нозирон, кумитаи аудит ва кумитаи идоракунии хавфо аз ҷумлаи нуқсое гуфта мешавад. абдулло қурбонов, раиси бонки алиф, рӯзи 20 июн дар фейсбук навишт, камбудҳоро бозрасони бонки миллӣ ҳангоми тафтиши кори нимсолаи онҳо ёфтанд. ӯ гуфт, ҳар ташкилоти қарзӣ дар камтар аз як сол бояд аз санҷиши ҳамаҷонибаи бонки миллии тоҷикистон гузарад, то ба дуруст будани фаъолияти худ бовар ҳосил намояд. ба наздикӣ мо низ аз чунин тафтиш гузаштем. қурбонов ифшои ин маълумотро дар шабакаҳои иҷтимоӣ шаффофияти кор ва масъулияти бонк дар назди ҷомеа донистааст. тафтиши ояндаи алиф соли дигар сурат хоҳад гирифт. алиф моҳи январи имсол ҳамчун бонк ба кор оғоз кард, то он вақт ба ҳайси ташкилоти амонативу қарзии хурд фаъолият дошт ва хариди молу ашёи рӯзгор аз дуконҳову фурӯшгоҳҳоро ба таври насия ва бепардохти баҳра ба роҳ монда буд. барои аввалин бор президенти Русия Владимир Путин ишора кард ки агар дар назархоҳии умумии моҳи оянда ислоҳот ба конститутсияи ин кишвар тасдиқ шавад, ӯ дар интихоботи ояндаи президентӣ барои курсии раёсатҷумҳурӣ талош меварзад. ин суханонро Владимир Путин 21 июн дар як барномаи телевизиони давлатӣ иброз доштааст. моҳи январ президенти Русия пешниҳод кард ки конститутсия ислоҳ гардад. соли 2024 давраи дуввуми президентии Путин ба поён мерасад. агар тағйиру иловаҳо ба конститутсия аз тарафи мардум ҷонибдорӣ шавад, Путини 67 сола имкон хоҳад дошт ки то соли 2036 сари қудрат бимонад. рӯзи шанбе сафорати Эрон дар Венесуэла иброз дошт ки як киштии боркашони эронӣ бо маводи ғизоӣ ба ин кишвар омадааст, то аввалин фурӯшгоҳи эронӣ дар Венесуэларо поягузорӣ кунад. интиқоли ғизо баъд аз он ба вуқӯъ пайваст аст ки моҳи гузашта Эрон ба ин кишвар 1,5 миллион баррел маводи сӯхт содир намуд. дар пай таҳримҳои Иёлоти Муттаҳидаи Амрико, имконоти коркарди нафт дар Венесуэла коҳиш ёфта, ин мамлакати амрикоии ҷанубӣ бо камбуди маводи сӯхт мувоҷеҳ мебошад.
هم ایران و هم ونزوئلا با تحریم‌های آمریکا روبرو هستند. واشنگتن با حکومت‌ها، بندرها، کشتی‌ها و شرکت‌های کفالت دهنده هشدار داده است که اگر آنها به دو کشور یاد شده در روایی کشتی‌هایشان کمک رسانند، ایالات متحده آمریکا در مقابل آنها نیز چاره خواهد اندیشید. بازم برمیگردیم به خبرهای مربوط به تاجیکستان. رئیست وزارت کارهای داخلی دوشنبه از مصادره حدودی 40 کیلو افیون و بیش از 2000 حب اکستازی در پایتخت تاجیکستان خبر داد. رئیست میگوید 6 قاچاقبر را دستگیر کرده است که در میانشان 3 مرد سالخورده نیز هستند. همزمان ظفر رمضان زاده با اتهام قاچاق مواد مخدر تحت جستجوی بین‌المللی قرار داده شده است. نامبرده که سال تولدش 1992 و زاده شهر کولوب است، در یکی از کشورهای اروپا قرار دارد و به آن متهم می شود که مواد مخدر سینتتیکی را در درون قوطی‌های چای پنهان کرده با ماشین‌های بارکش به دوشنبه می‌فرستاد. رئیست وزارت کارهای داخلی میگوید که این مواد مخدر سینتتیکی اساساً در مرکزهای دلخوشی و دیسک کلوب‌ها به جوانان فروخته می‌شد. و یک شرکت صنعتی در شهر جلال‌آباد ولایت ننگرهار افغانستان به تاجیکستان 12 دستگاه پاکسازی گندم صادرات کرد. دستگاه ها را شرکت جاوید استحصال نموده است. مجیب ملک زاده اتشه فرهنگی سفارت افغانستان در تاجیکستان گفت شرکت افغانستانی از جلال‌آباد به شرکت کوروش 2010 در تاجیکستان 12 دستگاه پاکسازی گندم فروخته است و این تجهیزات به تاجیکستان آورده شد. نرخ هر یک از این دستگاه های گندم تازه‌کنی 200,000 افغانی معادل 2600 دلار است. ملک زاده افزود انتظار می رود در آینده همچنین دستگاه ها از افغانستان به تاجیکستان صادرات شود. گفته می شود بنابر آسان بودن استفاده و نرخ نسبتا ارزان دستگاه ها انتخاب شرکت تاجیکستانی به محصولات این شرکت افغانستانی افتاده است. به قول مسئول سفارت میانی دو کشور گذرگاه گمرکی برای ماشین‌های باربر و رانندگان آن گشوده است و تبادل مال و کالا میان دو کشور ادامه دارد. صادرات شدن دستگاه‌های پاکسازی گندم از افغانستان که حدود 40 سال باز در شرایط جنگ به سر میبرد و امنیت ندارد در میان کاربران افغان در شبکه‌های اجتماعی ستایش شد و زیاد بازنشر گردیده است. افغانستان بنابر موقع جغرافی برای تاجیکستان مسیر مهمی ترانزیتی است، ولی بنابر نبود امنیت استفاده از این رو خیلی محدود می باشد. با این وجود محض توسط خاک افغانستان به تاجیکستان محصولات خوراکواری از جمله کارتوشک، ماندارین از پاکستان و انار از خود این کشور وارد می شود. و بینندگان عزیز، حالا برای شما از قرب اسعار خارجی معلومات می دهم که از طرف بانک ملی چنین تعیین شده است: $1 10 سومانی و 30 درم است، یک یورو 11 سومانی و 57 درم ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 147 سومانی و 80 درم تعیین کرده است که نسبت آخر هفته گذشته 40 درم بیشتر می باشد. با سپاس از یکایک شما برای همراهی در این صفحه بر وقت و با خبرهای نو. یادتان نرود بینندگان عزیز، من شما را در همین جا بعد از کمتر از 3 ساعت دیگر منتظر خواهم بود. تا آن وقت خود را احتیاط کنید و تشکر که با ما هستید. خدا نگهدارتان.